ها استاد ڳجهارت اچي ٿي، گهوٽ کي شادي واري ڏينهن اڇو وڳو ڇو پرائبو آهي ۽ ڪنوار کي وري ڳاڙهو وڳو ڇو پرائبو آهي؟ هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه، شادي واري ڏينهن گهوٽ کي اڇو وڳو ڇو پرائبو آهي؟ ڇو پرائبو آهي؟ ۽ ڪنوار کي وري ڳاڙهو وڳو ڇو پرائبو آهي؟ ۽ ڪنوار کي وري ڳاڙهو وڳو ڇو پرائبو آهي؟ واه سائين واه، واه جي ڳجهارت ڏنئي، ٻيو گهوٽ کي اڇو وڳو ڇو پرائبو آهي؟ بابا شاديء ۾ رش هوندي آهي نه، شادي ۾ ماڻهو هتان هتان ايندا آهن ته هاڻي گهوٽ جي ڪيئن خبر پئي؟ انهيء ڪري معنيٰ سڃاڻپ جي ڪري، سڃاڻپ جي ڪري ان کي اڇو وڳو پرائيندا آهن ۽ مائي جيڪا ڪنوار هوندي آهي انهيء کي به سڃاڻپ جي ڪري وري ڳاڙهو وڳو پرائيندا آهن، انهيء سڃاڻپ جي ڪري آهي. اي اڃا بچي. اڃا بچي؟ اڃا بچي ته. اڃا بچي. گهوٽ کي اڇو وڳو ڇو پارائيندا آهن؟ گهوٽ کي اڇو وڳو، اڙي بابا گهوٽ کي اڇو وڳو ان لاء پارائيندا آهن ته جيئن هو معنيٰ صاف سٿرو ٿي وڏا وڏا ماڻهو اچن ٿا انهن سان ملي، انهن سان معنيٰ ڪچهري ڪري ۽ معنيٰ هن جي لئه ٿئي، لئه جي ڪري پارائيندا آهن، لئه جي ڪري. اي استاد لئه جي ڪري به ڪونه ٿئي، اڃا بچي لئه جي ڪري. اڃا بچي؟ اڃا بچي. واه سائين واه، گهوٽ کي اڇو وڳو ڇو پارائيندا آهن؟ وري ڪنوار کي وري ڳاڙهو وڳو، واقعي پارائين ٻنهي کي ٿا اڇو ۽ ڳاڙهو. اڇو ۽ ڳاڙهو وڳو پارائيندا آهن. بابا ڪنوار کي ان جي لاء ڳاڙهو وڳو پارائيندا آهن ته جيئن من وري ڳاڙهي وڳي سان گڏ سرخي، ميڪ اپ، به هڻندا آهن، ڪريم، پوء ڪوڙا ڪي سچا سون پائين ٿيون ڪنهن کي وري ڪوڙو به پارائين ٿيون ته من هو سهڻي لڳي، سهڻي لڳي من گهوٽ کي وڻي ائين آهي سهڻي لڳي من ڳاڙهو وڳي جو رنگ ڀلو آهي نه. سهڻي به نٿي لڳي اڃا بچي سهڻي لڳي. اڃا بچي؟ اڃا بچي. واه سائين واه پوء ڇو پرائيندا آهن يار گهوٽ کي اڇو وڳو ڇا لاء پرائيندا آهن گهوٽ کي اڙي بابا گهوٽ کي اڇو وڳو ان لاء پرائيندا آهن ته جيئن معنيٰ هو ٽي چار ڏينهن نه ٽي چار ڏينهن گهوٽ لڳي ۽ گانو به پرائيندا آهن ته جيئن معنيٰ ته اڳلن کي به خبر پوي ته هي هاڻي گهوٽ آهي هن جي شادي ٿئي پئي جيڪو به حال احوال ڪرڻو اٿس نه جي شادي کان اڳ ۾ جان ڇڏائڻي اٿس ته معنيٰ هو ڇڏائي ٿو سگهي اڇو وڳو لاهي ٿو سگهي جي نه ٿا ڇڏائڻي ته من هو پاڻ کي مڙس ماڻهو ٿو سمجهي ته انهيء ڪري اڇو وڳو ته من انهيء لائق آهي ته هي پنهنجي مائي کي تاتي ۽ پيٽ ڀري هن کي کارائيندو پياريندو. انهيء ڪري هوندو منهنجي خيال ۾. اي نه نه استاد اڃا بچي نه. اڃا بچي؟ اڃا بچي. پوء ڇو ٿا پارائين اڇو وڳو ۽ ڳاڙهو وڳو؟ اڙي بس هاڻ ڳجهار ته وئي نه. بابا گهوٽ کي اڇو وڳو انهيء لاء پارائبو آهي ته من هو وچن ڪندو آهي، من هڪڙو واعدو ڪندو آهي پنهنجي زال سان، پنهنجي ڪنوار سان ته آئون توکان آخري خفن جي گهڙي تائين به ساٿ نڀائيندس، ڇو جو اڇو وڳي جو رنگ ۽ خفن جو رنگ هڪڙو هوندو آهي ۽ ڪنوار کي ڪنوار کي وري ڳاڙهو وڳو ان لاء پارائبو آهي ته ڳاڙهي وڳي جو رنگ ۽ رت جي ڪلر جو رنگ هڪڙو هوندو آهي ته ڪنوار کي به وچن ڏيڻو پوندو آهي ڳاڙهو وڳو پائڻ جو ته آئون رت جي آخري ڦڙي تائين پنهنجي مڙس سان ساٿ نڀائيندس. انهيء ڪري ڳاڙهو وڳو ڪنوار کي پارائبو آهي ۽ اڇو وڳو وري گهوٽ کي پارائبو آهي. ائين اٿئي اها ڳالهه. اتر کي هاڻ ڳجهار ته ڀڳي اٿئي ڇا؟ ڳجهار ته ڀڄي پئي نه. ڳجهار ته ڀڄي پئي ڇا؟ هل پٽ هاڻي سج نه هلي پڻهين کي سلام ڏي. هل هل.